ویرݨ میݙا جنازہ ہتھاں تے چاویں یتیم ہاں میں۔ سجاد ویرݨ میݙا جنازہ ہتھاں تے چاویں یتیم ہاں میں۔ سجاد ویرݨ میݙا جنازہ۔ دفن جتھاں ہن غریب تھیندے۔ دفن جتھاں ہن غریب تھیندے۔ اتھائیں سماویں یتیم ہاں میں۔ سجاد ویرݨ میݙا جنازہ ہتھاں تے چاویں یتیم ہاں میں۔ سجاد ویرݨ میݙا۔ کھٹی کھٹائی قبر ملی، ارادہ کیتس کہ بھیݨ دا میت قبر وچ لہاواں۔ یاروں ہتھ برآمد تھیا، آہدے بسم اللہ، میت مینوں ݙے۔ سجاد دی آواز آئی، کون ہے؟ حسین دی دھی دا میت ای۔ آواز آئی، میت مینوں ݙے۔ سجاد ویر سنڄاݨ، میں اکبر ہاں۔ اکبر ویر میت تاں ݙینداں، لیکن ہک ڳالھ دا خاص خیال رکھیں۔ اکبر آہدے سجاد ویر کیڑھی ڳالھ ہے؟ رت رو کے بھرا کوں جواب ݙیندا۔ ہیوی تھکی ہوئی شام دے سفراں دی، او انج کم سن بھیݨ نوں چاوے۔ نہ زخم ݙکھن معصومہ دے، او اینکوں نال آرام لہاویں۔ رہیے پتھر جھلیندی بازاراں وچ، او ایندے سر تے ہتھ نہ لاویں۔ پیو پتر ݙوہیں مجبور ہاسے، او ایندے زیور آپ لہاویں۔ اے نیزیاں نال شامی سارے جنازے ڳولݨ دے عادی ݙسدن۔ اے نیزیاں نال شامی سارے جنازے ڳولݨ دے عادی ݙسدن۔ میݙی قبر دا نشان ویرݨ۔ میݙی قبر دا نشان ویرݨ۔ توں چا مٹاویں یتیم ہاں میں۔ سجاد ویرݨ میݙا جنازہ ہتھاں تے چاویں یتیم ہاں میں۔ سجاد ویرݨ میݙا جنازہ ہتھاں تے چاویں یتیم ہاں میں۔ سجاد ویرݨ میݙا جنازہ۔ میں اپݨے بابے دے وانگ ویرݨ توڑے غریب الوطن سݙاواں۔ میں اپݨے بابے دے وانگ ویرݨ توڑے غریب الوطن سݙاواں۔ توں خیر دے نال پھپھیاں ماواں۔ توں خیر دے نال پھپھیاں ماواں۔ وطن پڄاویں یتیم ہاں میں۔ سجاد ویرݨ میݙا جنازہ ہتھاں تے چاویں یتیم ہاں میں۔ سجاد ویرݨ میݙا جنازہ ہتھاں تے چاویں۔ یتیم ہاں میں سجاد ویرݨ میݙا جنازہ۔ میݙا جنازہ یتیم وانگوں نظردا ہووے عدل دے ݙینہہ تئیں۔ میݙا جنازہ یتیم وانگوں نظردا ہووے عدل دے ݙینہہ تئیں۔ نہ میݙے ڳل توں رسن لہاویں۔ نہ میݙے ڳل توں رسن لہاویں۔ نہ ہتھ چھڑاویں، یتیم ہاں میں سجاد ویرݨ میݙا جنازہ۔ ہتھاں تے چاویں، یتیم ہاں میں سجاد ویرݨ میݙا جنازہ۔ ہتھاں تے چاویں، یتیم ہاں میں سجاد ویرݨ میݙا جنازہ۔ دفن جتھاں ہن غریب تھیندے۔ دفن جتھاں ہن غریب تھیندے۔ اتھائیں سماویں، یتیم ہاں میں سجاد ویرݨ میݙا جنازہ۔ ہتھاں تے چاویں، یتیم ہاں میں سجاد ویرݨ میݙا جنازہ۔ ہتھاں تے چاویں، یتیم ہاں میں سجاد۔